سائين نئين گهر ۾ شينهن جي تصوير ٺهرائڻ جائز آهي؟ ڪنهن به جاندار شيء جي تصوير گهر ۾ استعمال ڪرڻ جائز ناهي، چاهي اها ڪاغذ جي اعتبار سان هجي يا بلڪل ديوار جي مٿون توهان ڊيزائن ڪري ڪنهن جاندار شيء جي تصوير ٺهرائي آ ته اهو شريعت ۾ حرام آ، ڇو ته نبي سائين فرمايو ٽي شيون انهن منجهان ڪا به شيء جيڪڏهن گهر ۾ هوندي ته الله جي رحمت جا فرشتا ان گهر جي اندر نازل نه ٿيندا. پهرين شيء جنهن گهر جي اندر بغير ڪنهن ضرورت جي ڪتو پاليل هوندو، هڪ ضرورت جو هوندو آهي گهر جي تحفظ جي لاء يا ڍورن جي تحفظ جي لاء، ٻني ٻاري جي تحفظ جي لاء اهو ته جائز آهي. فضول ڪو شوقيه طور پالي ٿو جيئن شهرن ۾ عموماً امير ماڻهو پالين ٿا ته اهڙي ڪتي جي موجودگي ۾ رحمت جا فرشتا گهر ۾ نه ايندا. ٻئي نمبر تي جنهن گهر جي اندر جاندار شيء جي تصوير موجود آ ته ان ۾ به الله جي رحمت جا فرشتا نه ايندا. ٽئين نمبر تي جنهن گهر ۾ پليد ماڻهو، ناپاڪ ماڻهو هوندو آ ان ۾ به الله جي رحمت جا فرشتا نه ايندا آهن. ان ڪري جاندار تصوير چاهي ڪاغذ جي صورت ۾ آ چاهي سيمٽ سان توهان ڊزائين ڪرائي آ ٻئي ناجائز آهن.